فلک ربابی گتیردی یئنه خزان یئرینه. یئنه گؤزوم دوشه‌جک خسته باغبان. 5 دقیقه سنه قوناغام. من اؤلوم دیز اوسته اوتورسونلار جاوانلار. هر کس ائلیه بیلیر، دیز اوسته اوتورون. یارالی‌دیر آتاوین سینه‌سین چوخ اینجیتمه. آنان قوجاغینا قوی باشینی آتان یئرینه. بورادا بیله‌جه‌یم نه قدر حاضرسان. بالاسی یوخلان آنا، هو، محالی‌دیر بیر ده گله بالاسینی صیاد اوخلایان یئر. بونلار بیر شئی دئییل. او یئری کی حساسدیر، تأکید ائله‌یه‌جه‌یم. علی، اننده تل ساتاشدی گئنه گؤزومله آقا. حاضرسان؟ اننده تل ساتاشدی گئنه گؤزومله آقا. سنین جنازه‌وی شام اهلی آختاران یئرینه نیزه‌لری ووروردولار یئره. آخ، دؤرد بیتیم قالدی. آل مندن اوتوروم یئره. علی، میسر اولسا، باباندان اجازه آل باهم. گئدک فراته، عمو یار علی. یاتای. سوروش دئییم، نه مصیبت گلیب منیم باشیما. اگرچه سطریم برابردی داستان یئرینه. بو ایکی بندیدیر. آل مندن. التماس دعا. دولاندیریبلار بیزی کوچه کوچه، قول باغلی. دایان. ووروبلار داش بیزه هر یئرده، آب و نان یئرینه. دئدیگیم بندی بودور. غیرتلی‌لر. علی، نماز وقتی شلوغ ایدی کوفه بازاری. نماز وقتی، غیرتیوه توخاناجاغام، عفو ائلرسن. علی، نماز وقتی شلوغ ایدی کوفه بازاری، آپاردیلار منی حراجی‌لر ساتان یئرینه. ننه‌دی دا. یانان بئشیگین الی سویغونچولار الینده. باخامادیم، گؤزومون یاشی دؤندو قان یئرینه. بیلمیرم، بورادا اوخوموشام یا یوخ. ذهنیمه گلمیر. او آهنگر دئییر، گؤردوم شهرده بیر جمعیت تؤکولدو کوی و برزنه، قیامت اولدو کوفه‌ده. گؤردوم بیر کاروان گلیر. قشنگ دقت ائله. گؤردوم کاروان گلیر. مردم باشلادیلار ال چالماغا، شادلیق ائله‌مه‌یه. کئچدیم قاباغا. دئدیم کی، بو گلنلر کیمدیلر؟ دئدی، خروج ایدیلر، خروج ائله‌میشدیلر. هامیسینی اؤلدوردولر، یارالی باشدان ووروبلار نیزه‌لرین باشینا. گلدی قاباغا، گؤردو بونلاردا آیری جمال وار، نورانی جماللار وار، تانیدی. الله بونا بیر اوغول وئرمیشدی، حضرت ابوالفضل آقا دعا ائله‌میشدی. نذر ائله‌میشدی، یا ابوالفضل، بو اوشاغین بؤیودوکجه هر ایل بوینونا بیر زنجیر ساللام. تا سنی زیارت ائله‌یه‌مه‌یینجن او زنجیرلری بوینوندان آچمارام. گرک اؤز الینله او زنجیرلری آچاسان. نذریدیر دا، گرک ابوالفضل آقا اؤزون اؤز الینله بو زنجیرلری آچاسان. گلدی، بیر باخدی، تانیدی. قاچا-قاچا گلدی، یاپیشدی اوغلونون الیندن. اوغول، وای اوغلوم، منیم باشیما کول اولام. نیزه‌دارا بیر انعام وئردی. دئدی، او نیزه‌نی ائندیر آشاغی. سرادا نیزه‌نین اوستوندن باخ، آتاوین دا روحو یاد اولسون. آتاوین دا روحو فیض آپارسین، اؤلنلریمیز فیض آپارسین. جاوانلار، آنام، اوغلونون چیینیندن یاپیشدی، اوغلوم، بو یارالی باشیم برابرینده مؤدب اول، گونان دیز اوسته اَیلشیرم. دئدی، بابا، زنجیرلر بوینوما اذیت ائدیر، آغیرلیق ائلیر. دئدی، اوغلوم، بو نیزه باشینداکی یارالی باش دعا ائله‌ییب، منیم اولادیم اولمازدی. الله سنی منه لطف ائله‌ییب. اما نذریم بویدو، بو زنجیرلری اؤزو آچا بوینوندان، عرض ائله‌دی. یا ابوالفضل، یا عباس ابن علی آقا، غلامیمی گتیرمیشم قاباغیما. اسرا نیزه‌دن باخیر، گؤردولر ابوالفضل قانلی گؤزلرینین گوشه‌سی ایله باخدی او بالایا. زنجیرلر بوینوندان آچیلدی، تؤکولدو یئره. اوندا گؤردولر رقیه اللرینی گتیریب قاباغا. عمه، عموما دئنن منه ده باخسین، دای یورولموشام. اوجا سسله، یا حسین! حجاب و عصمتیزی ساخلایین یامان گونده، سیزی بو امره من دیده‌تر مجاب ائله‌ییم. سینه‌وی دفتر ائدیم قانیوین مرکبی، عشق یازیم بلالریمی سینه‌وه کیتاب ائله‌ییم. شعاع پرتو حسنون توتوب بلا چؤلونو، یارالی باشیوی تشبیه آفتاب. عم‌اوغلو، مدار عشقده سن ماهیسن، من اولدوزدان. همیشه نور گرک سندن اکتساب ائله‌ییم. شهیده آغلاماغین چوخ ثوابی وار، گؤزل. قوی آغلاییم گئجه‌نی صبحه‌جک ثواب ائله‌ییم. دئمه تاپیلمادی سوپای سفره‌ی عقده، سر اشک چشمیمی بو سفره‌ده گلاب ائله‌ییم. یاتیبسان حجله‌ده غم بسترینده ناز ایله، اورکده عکسیوی قوی حشر اولونجا قاب ائله‌ییم. التماس. داغیلدی توی گونو حجله‌م، قارا گونه قالدیم. بو گونلری نئجه من عؤمرومه حساب ائله‌ییم؟ عزیزیم، من یولدا ایدیم، زنگ ووردو. بعد بیر التماس دعا ائله‌دی. بعد چون توسلوموز جناب قاسم آقا ایدی. بونو اوخویون. آخیردا 10 بیت، یعنی 10 دنه بیت، 20 مصرع شعر اوخویاجاغام کی، خاطره قالا ذهنینده. التماس دعا. عم‌اوغلو، ووروبلار هانسی عروسی منیم کیمی تویدا. یانیم غمینده هامی عالمی کباب. آند اولا حضرت ابوالفضله، ابوالفضله بالالاریم، جانیم، گؤزوم، قلبیم، زندگیم قوربان ابوالفضله. تا او ایسته‌دیگیم حالی تاپماسان، او شعرلری اوخومارام سنه. عم‌اوغلو، اجازه وئر، ال آتیم فاطمه کیمی باشینا. اجازه وئر، ال آتیم فاطمه کیمی باشیما، قرال چک، ستم کاخینی خراب ائله‌ییم. گئدنده یثربه بیلمم نه کول تؤکوم باشیما. کجاوه اوسته نئجه من بو ظلمه تاب ائله‌ییم؟ ایکی یول آیریلیغیندا ائدیر منه تکلیف. بویور گؤروم سن اؤزون هانسین انتخاب ائله‌ییم؟ گئدیم اؤز ائویمیزه، چوخ بی‌وفا دئیرلر منه. گئدم اؤز ائویمیزه، چوخ بی‌وفا. کاش بورادا قارداشی اؤلن اولمایا. کاش بورادا جاوان داغی گؤرن اولمایا. گئدم اؤز ائویمیزه، چوخ بی‌وفا دئیرلر منه. ننه‌وی گئتمه‌یه بو باره‌ده شتاب ائله‌ییم. بورا باخ، الله. عم‌اوغلو، سیزین ده منزله گئتسم، دئیرلر بدقدمم. هامینین سسی بودور. سیزین ده منزله گئتسم، دئیرلر بدقدمم. نئجه تحمل بو تهمت و عذاب. دعا ائله من اؤلوم، قورتاریم بو غوغادان. دعا ائله من اؤلوم، قورتاریم بو غوغادان، یئریمی حشره کیمی سینه‌ی تراب ائله‌ییم. فراز نیزه‌دن هر دم سولا زمانیما باخ. غمینده حلقه ووران گؤزده اشک عالمه باخ. گؤروم حقی نه جور ادا ائله‌یه‌جکسن. عم‌اوغلو، قفسده قوش کیمی‌یم، اوچماغا توانیم یوخ. سینان جفا ایله عشقینده پر و بالیما باخ، سینیق کجاوه‌لر اولموش، نه چاره هجره‌جه. اوجا سسله یا حسین. اورک سؤزون دئمه‌رم بیر کسه، بو شرط ایله فراز نیزه‌دن هر دم منیم سؤالیما باخ، ووراندا دیل یاراسی کوفه‌ده منی زار. زنان کوفی، اؤزوم منطق و خصالیما باخ. هامی بیلیر کی، عروس دلاور حسنم. سینه‌مه نصب اولونان فخر ایله مدالیما باخ. بهشتده روح حسن ایندی ناگرانیمدیر. دئییر کی، دوشمن اسیری گؤزل غزال. عم‌اوغلو، نه گتدی گؤر بو فلک توی گونو منیم باشیما. یانیر یانان اوره‌ییم غصه و ملالیمه باخ.